الله أكبر الله أكبر. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أبليا إسلاما، السلام عليكم ورحمة الله وبركاته. وهند درا ربي سبحانه وتعالى غيار آخر جولو تخيني إلمان أبديه غيري إيبا جولي تنرى مدرسة بلال مغالا حرار إرت ربي ولن فدي غلن إسهاغ والحمد لله رب العالمين. أبليان كينيا علماء أوتا في برسي سوتا في كوميتي مسجد في مدرسة في حواسة مدرسة خنا أبوتي في هادوان إلمان كنا ورق أودا أسكي ساقبو يادن استهي مالكان استهي وهنداو بغربي سنگم بچي سجاچون بربادا دوبا جولين أرى اتلافا نوتون جولين تتكون أرى قدسون أف أي بسان الرتي أسي والد نفنتون جولي أبدي هجري ورى أمتا مراسة بودا مغالاتنا في أبا بيتنا في أبا بيومغوتو إثيوبياتي في جولي أباتات أي بجولي سنيتي رتي أرى والد نفن جيتشونا واني أرى هجة تاجر يروف لفاتي فكات يروف إفاجي فكات يروف نمركز يروف نمج إنكا إرى اللفاو برباچس إرى قاطراو برباچس إرى تهوري باسو برباچس أمو بوان إسا أمتا دي دمار آبود جولينين أنا مفولخ يدرو أرغتون أمتا دي دمار آبود جوليتناتو أبابيتناتي جيشدو واني حجتا جرو نما برو دين بيتنا دالو نما بيتنا دالو جروف جرين بيتنا دالو حواسما بيتنا بلچين سافي موتما بيتنا جولي أمد دمار رابودة دالتو تلچو جرى جيشو ردو خوني لفاتي نمر رافر إلمانتي يادون إلمان قدسوف وريقما خفلون المرج إنكمون سينا أنبيوتا سينا أمة خناقفة وسنتين سنسلة الإيرا أنبيوتا راخئي قيا أرآن تراكئي بل إلمان قدس أجر ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون نام سخنان أمانا هركرا هركد دبراتور بالي أمانتي بالي دين تابوت الرا إلمود دبراتور الرب اللي نسيار كخين يجرتو سند برسا جرى جولي بالي كيبالتو كو بيسو جرى جيشورة دو بالي دين واني نبي إبراهيم دامي واني نبي يعقوب دامي إلمان ساتف إسلام مال يا إلمان كي إن الله اصطفى لكم الدين رب دين إسني فلي فلا تموتن إلا وأنتم مسلمون هدراء المانكي إسلام مرت ملين دوئنا إسني إسلام ماك أبو ملي
akka fuula rabbiin deemne je'anii nabi ibraahim faan ilmaan ufitti dhaaman sansalata dheera nabi yaaquub am kuntum shuhadaa idh hadara yaaquub almawt idh qaala libaniihi maa taabuduuna min baadi nabi yaaquub yoggaa duutitti dhuft ilmaan saa walin qabe yaa ilmaan kiy akhi namaa yoonin an amma isin keeysaa du'e na booda maal gabbartan je'ee joollee gaafate akka yoo du'ellee nagayaan qabrii ciisu ilmaan isaa ka duraan itti laffa'aa ture sun maalirra jiran jechuu qoratuudhaaf bakka duniyaarraa godaanuu deemutti magaazinan dhaamne dukkaanan dhaamne makiinaan dhaamne ooyiruun dhaamne maallaqan dhaammanne joollee tiyya yoonin an fuula rabbii deeme maal gabbartan abbaana booda jea wai shakkii qaba abaabaa keeya naxbudu ilaahaka wa ilaaha aabaa'ik ibraahiim wa ismaaiil wa ishaaq ilaaha waaxidan akkana jeetti joolleen afaan tokkoon maal baabaa keenya wai shakkii qaba gabbaramaa tokkichi ati gabbaraa turte ka ibraahim gabbaraa ture ka ismaa'iil gabbaraa ture ka ishaaqa gabbaramaat gabbaraa ture gabbaramaa tokkicha allaha gabbaraa kuni wai gaafii qabaa jeaniin du joollee qopheeysaa ture guddisaa ture itti laffa'aa ture hogga du'aa deemu gaafii tanatti dhiheesse maalin akka qalbii takkaa yoon du'ellee qabrii ciisu abdateeti abbaan sun duuba akkana ilmaan guddifamaa ture ilmaan horuu qofaami ilmaan guddisuudha bakki jabaan ilmaan dhaluudhaami ilmaan guddisuu yoo hormaata ta'e namni jaldeeysaa fi qalamee fi sareerra horuun jiru duuba katabadhunaa siima joollee faayidaa hin qabne joollee diiniif bu'aa hin qabne joollee magaaluma rakkisu irratti ida'amtu ta duraanuu karaa guutte irratti teenyas ida'amtee haruma kana rakkif ala kana dhagumarra tetteessu dhagaan odorra ta'an hajarul aswad ta'e joollee kanaatii mita barbaannu nuti tanan horiin anaa siimaa dhaggeeffadhu duuba hin horiin silaaniin sodaadhe malee waan jarri dhugusan dhugii hin dhalinin siin jaa silaatu maal abbaa isii sii goote rakkoo rakkoo irratti ida'uun maal hiikaa qaba duraanuu ijoolle nu rakkifte ati irra ida'uun irruma ida'u maal rakkoo maal hiikaa qaba joollee rakkoo furmaata taatu joollee rakkoo duniyaatiif furmaata taatu rakkoo biyyaatiif furmaata taatu rakkoo hawaasatiif furmaata taatu san ijoolleen barbaannu heddumminaami horanii lafa guutuumi waan faayidaa qabu nu barbaachisa joollee kana anbiyaan wai waataa ture nabi zakariyaan yoggaa dulloomee ilmoo dhabe amanni isaa 80 ol dabre gamaa gama isaa laalee ilmaan firasaa ilmaan adeerransaa warra silaa yoo du'e isa dhaalu laalee haalli itti bareeduu dide ni beeytan quraana idh naadaa rabbahu nidaa'an khafiyya suuta rabbitti hasaassate rabbii jalaa nuu hime malee suuta lallabate inni yaa rabbi innii khiftu lmawaaliya min waraa'i wa kaanat imra'atii caaqiran fahablii min ladunka waliyyaa yarisunii wa yarisu min aali yaaquuba waj'alhu rabbi radiyyaa rabbi itti hasaasate rabbi ilmaan adeerran kiyyaa kana faalkaa isaanii jibbe warra na booda jiru ilmaan adeerran fira kiyyaa kun haalli isaanii waanatti hin tolle waa nama akkaa gara qabu keeysaanatti hin mul'atu yaa rabbi ilma tokko uf biraa naa kenni jedhe ilma maal dhiiro ka magaazina dhaalu ka daaga dhaalu ka taarii aalatii fi ka taarii jimaa kolkolou korjootin boo rabbi ilmoo kanaasittiin kennin ta kataaruma jimaa qofa dhaal korjoofiitinbo eviskiidha wallaahi hin horin nasiima waan akkanaan horin hin horin joollee ooyiruu jimarra walloltu joollee kataarirra walloltu joollee kataarii aalarra walloltu joollee dukkaana shaqaxa hunoo
ملیو نمی متکه دو فکر دو خات آوان سینه کل کلو جوله تن را ولولت جوله گرابا چم سر را ولولت جوله گرابا نهورین هنورین جوله گرابا کل کلو گرابا رو فی وید دورا یا ربی افبران آخین دی ولیان علم توکو علم ایرا علم علمی هند علم توفیم خوات افتنی علم انتیان جاکیت افتنی علم انتیان هنچو افتنی دوبران تیان علم داما کب خلافه کب علم سنناخن يا رب يرثني ويرث من آل يعقوب علم ندال دين ندال أنبيا ربي علم أنبي ما دالو خدين دالو خور خيني ور يعقوب ور ديرا سنسلة إسلاما سندالو علم مكادة كرنو همبسو علم مكانو يامسسو علم دين ربي خبجيس يا رب علم كسين آخن نجيس ميكا جلو دقيفن يا رب علم مكاكب خمكانو تيغود خغورانو تيغود خفارو غود خديني كبجا غود خديني الفنا غود علم بكجتو ملتو خيو دبا ميسا ختجان خيو جرو بكجرو بريج حزبي قطرامي حزبي قطران هورين لغفر ناسي ما دو علم غيو ما امته لكا وان قفا محمد عبد الله يوسف مكان سا غيا سان كتبمو هنورين هنورين كان هي كاتا كان كبخون نياته دو قفتو علم نبني قيوم أمت لك ويادتو أمت خلالت قياتوكو مقانسا خطبم هنورين علم بكجرو ملت خيو أسي لبم إيسا ختجاني بربادا علم سنوري علم إيطوبيان اتهاجم أوروميان اتهاجم أفريكان اتهاجم ديني في دينك دي وانجان أمن تيكو فامي ديني في دينك دي حواسم ما في سياسم اللي خد دنيا اتهاجمتو المكسي دي خد قدسو برباكسو يا ربي المكان انا اخين نجيدو ربي سبحانه وتعالى يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى أبشر زكريا علم يحيى جان سي خننا مكا باسي كنف اسي خيسان يكد على تيبا افتنيمي باسي كنف خنت مكا وفي باسي خنف دوبا علم يحيى يوغا جان واندو اجراتيس قدامي ساحال آخدو اجراتيس دين دو اجراتيس سينا اسلام ما تدو تجراتيس يحيى جان تمدخلو هي كادير ابيخ جروف جرينيا أمتا خجراتيس هواسما أمتا خجراتيس خا أمتا تروحي قدو خا أمتا جراتيس أمتا مليس إلما يحيى جان ستي قباجين خنا ربي أكسما كيبالب أكسما تاليستو نتي أكا إسلامتي إلمو بربانو إلمو كانات إلمو قدسو وريقمنوس إلمو كانات خنقا جيلو كبداتو نمني إلمان قدس الرتي لفاي خساران كب نمني بروجكتي أمري ديرتو هم بسو برباد مغازي نافي ورشا دامي إلمو آيا كب دو دنيا ليسا دو ورشا ني كان كب بابا خي غرين وقا أبان تيو دو جنازة ناسي قد انبين جول لين قل في مخيناتي في قل في مغازينا ولين ليسي تدو خطب ناسي ما خد إلمو روحي كب إرى اللفاي إرى تلفاي باسي أومي جل كم نسي مدرسة كان الرأي قال مدرسة عرفوا أستاذ عبد الرحمن أسير راهيمو مدرسة أنتو نسيبة أكم كم دي خربين أستاذ عبد الرحمن قال أوفي أسفيد ولا نجائبتو شيخ جمال ربي جزاها خبالوف نبني أستاذ قافة بدنو جروس افا يمن اسي قراسي فتنجاني عربي مال اسي قوت نوتي يمني جاني في جمال لبو تبدا ونو تاو جرد استاذني خون خانو ما توري قافة سنس دو انا مو قافة سنس كانو ما دو اما نرد اللوم بالي قافة سنس نين بيخة وان عبد الرحمن ما نخيصة قالو مدرسة خيني عبد الرحمن كندو ما نأفي خيصة قالو مدرسة خيني ما نقالو اتنا ما نقال خيصة قالو خندو دنيا رت إيسا قرد
Asumanu Abdul Rahman ille nama nana wakana njiru fakata. Muya Abdul Rahman kun siyar kabe yankeisa njiru bekhidu. Hawasa balla khana baradu. Muya san ankeisa njiru. Ana madarasati yelle nju. Muya rabbi madarasatana khairi fedin. Abdul Rahman ittifide du. Sheikh Jamal ittifide. وَرَبَّ الدَّنُّ رُوحٍ كَيْسَابَاتِ سَنْ رُوحِ تِقُودِ أَكَّ سُمَ وَجِّينَ أَمَّوْ أُمَّةَ أَكَّا غَرَنْ كَمْ نَيْفْ فَايدَانْ سَانِي مُلَّا چُودَ لَبْدِ رَبِّينَ أَسْفِدَي أَسِمْ مُلِّ سَيْدُو جولي رلل فاهاتي جولي مدرسة خنا جولي قراتو أرعن الراحة بناسي مادو جولي منا خنا قراتو برنوتا أمانتي Amanti ufira kabajan guddete jollen gubbon funan tasabbata beera ijanin ein tayonam nu ufoqelle e akana dubbi akafira fit annamanin jen nama ufoqelle way khannu de matansen e sikha kada bina zimad katello katabadu jollen musinna guyunam ni ijen konne mana khana bati beghitu khatabadu nasima Dunyan gutun manni barnota dunya gutu gubajiru irra guddan university dunya gubajirtu nama gubonya ne khawan hanne khasha wan shawanne umuda dabdedu nama karati namo jirati olyawu hundinu tolchedu nama wafunan nama amana digu nama gubonya tu abban fede umuda den باكي سنت اومامو مدرساتنا ختم ناسي مادو ور دنيا باتري ابسيته بربادا جرتو بكير ارغ مؤسدو بكلافا ستين فكاتين دو بكتي ديسني ملي بكرا ديسني مي بك خدتني سنني ملي بك نمني خدتين ما يا مومد ختم ناسي ما خد جرا تو يوتي ولي قال لي ايه مو ايه مدرسان اكاسي دوبا جولين امانتيس بيت تساينسيس بيت تافان عرباتيس بيت دبلوماسي ايتوبيا تف بي عربا وجي فول در امد دمر ابو دليدو جولي تنا ختم ناس يمادو الله او قاوا لك كوينو magalu ma jogolata na khaysa yo mata bawuda dabni khasara ka dunya renjirtu be nuti jolle jogolati mi khagudim kol kolaw jolle magala harari gababatu mi jolle ethiopia fi africa fi dawata tu kawu jollen asitti amma arabi ha soytutun amadi dama rabo da diplomasi afan araba ethiopia tin jolle tana abadatu دراما سلانا في الدوبات اللي هو ماتي مي ولي قال لي مي خطبي قلبي اللي انسي فونوباتو انو خطبي وانا انسي نجو خلاتو جول لين تون جول لي سانيتو اسمانو ورق عوا موتو ما اتيانتو برزانتي قد مصر في كماندر جابر اي مسكينة والله جزا ربي ساني آخم اللي يتشون برباد هدون قلتهم فتاك نمتو كتدو جولتي دي قوتا نافي نموتما اسكيسا ملتو خانا وامتش نما خبجني اسلفون قتي اسال امتا قبن اگر سيسا جيچو دو ام بيخن قبين يم بيخن دبا واللالن جيتي ارومون دو قبين يم بيخن دبا واللالن قويا دب دي دبا واللالتو دو قبين يم بو قويا قبن ام بيخن برزانتي نوخنو اكمين نيامين جيلولو جرا جا شيخي ندولو خندو نبي نحساسي خندو واني سني الام امتا نخبجي والتجي تيني رد في جول ليتا نبي رد في جول ليتا دكوتا نبي امتا سان خبجا خفلون دير كم حواس مسلمات دو خوني الفنا نما نما خبجي ني خبجا نما نما لافسا ني لافسا نما نلافسا ني ابار درانو ابار سبينا ويالي ابار ريت قلو قريدا كي تنرادو
وانا بارستي ابا فرن دندو اي بدل دمني ملي خاول كوتي قد ديبسون دلقاتين اول باسون دندين يولو خجلافون دلقاتين لو خفونين لو خفونو جلابي امبغي لو جلا هركسو جلا خيسي دي كير نمني دلي برندات اوخون مالي قجرا قياتك وان افني دكان خان اولسيني سامون اولو جيتا تاوجرا دلي تاوخون مال دو اي قد ادي بيتا يا ربي واللوك انت اي سجاتو انت سيكي دقيفانو نخجب سيسدو يا ربي واللوك انت اي سجات والك انت اي سو تنبانا بيتا يا ربي انا والفودي جرك انت اي سيمي جرسا قدتشا سي نتك انت اي سيجو خان خيسا باي بابا خي وان ابارسا تكدوين ابارس خيسا باي بلاشي سن ابارو يونو تقن قفا وابارادو نما نخبجيني خبانيات نما غلطة نبرا خياتي غلطة غلطنا اسني غلطة فان ربو امتا نوت امتا غلطة بيو خيوتو قن هجابيو اكرا بو كرابي امتا ساري دو جرسونا غلطة وموزين جيتو مسجين نخون مسجين امام احمد كون ايغا قياد على ترى الى قياد الرد قدن ساتا كاوف بودن ديبين كوريوان كنر اللفات رب جزا خفلو نم بيخا ويا در الرخاسه الى ران بيخا دو برخا مسجد خنا خي سجر والهركا فودا والهركا فودا بويج اهلين انو مجراتو شيخ امين دجرتامي ايه اتن توفدم توبه يقد موتا تيمله يقد بو امام تاته بله اتي بكو جرتامي خدو كرو كرامي نايسني ما دو يقد بو امام شيخ نفون زبل انسان جرا سري وجي وجي وتردو نمني والقبتين دي منهم واني والهركافون ودد مهرابا نمني تكو خيصد دو نتنيوم بينوزا نمني تكو مهرابا دو جيشو مال كرسي وي كرسي داخل شيخ امين لفئي شيخ التعانو الدبر شيخ نتعانو سلفئي الماني الدبر واني وانا والهركافون دي مني ملي وان كيصد دو اني قيو من دو جنازة اسي نباسا جاني في دو اباسي قلي مسجد والهركافون أستي ملتخون خبجا بكبيروت اللي ملتوك أبو جيتشون خيسومت ور مسجد خلر اللفع اللين هاقلتهم جيتشون بربادة خنافو هواسخين بكين مسجد كنجرو في مدرسة كنجرو نانو حراري تناف مرتي سادة كجلو ندقي فدا بكي مسجين خن جروفي بكي مدرسان خن جروفي حواسني أسجرو خن نانو حراري تناف مرتي ساداتو ألفنا أمنتي دا خبجا أمنتي دا وججرين أمنتي دا مسجد خنا هوقنا ختم ناسيماتو دبي في مولون يرون ما مليتين أرغان جان سمليكين دبين نمني يو غتي وفي بي خوبات وان اتقافت ما يسر رجلو يو بي خوبات دبين اشي بدي بيخ امنتي اسلامتي في اجي مقالاتنا مسجد خلاتو فشل مسجد خلا فشل امنتي اسيد ملكي نسا ملكي امنتي اسلام مقالا خناتي يجو نمني نانو خنجرو نمني كوريستي نمني امامستي وري حواسني مسجد نخون إسالة الكسو خبجا مسجد خنا إيقو مسجد مسجد إمام أحمد إيقا جن إمام أحمد خاقوسة تكادي ما جيتا إيوا خشنية تكادي إلا أما شنية ساولا لني خونس هند خيو مجاو حبشان كي يجد سومالين كي يجد أورومون كي يجد أفار كي يجد أوفي شيني لما فرطو لابي إمام أحمد أكرا هو قرابي ما تكن انما هند برك عليه خنما هندات جيت لانه دينته خنما هندات لم نبك خلجرو خنما هندات وقم امنتي هند خوغنو بك خلدو اكما در ور ابوني بك خلجرو حواس في امنتي هند خوغناتورن ورخن هوغنو دندو قبادو بكنتاني ملتني وان فكاني هجتني مقامنا خناج امستني
maqaa seenaa Hararii Harar jedhamtu kana hin cabsinaadhu. Kana isiniin. Nuti akka amantiitti Harar nuuf seenaadha. Feetan siyaasan waan rabbii isinii qoode adda qooddadha nuti keessa hin jirru kanatu. Akka amantii islaamaatti immoo magaalaan tun islaamaaf seenaadha. Seenaa islaamummaati. Ta Harariitii miti. Ta islaama hundaati. Nuti akkana amannatu. Yeroo horiinuu fi yeroo waa falamnuu fi yeroo mirqaanne fi yeroo mirqaana dhabnellee of eegaa deemuun dirqama taatu. Amantii ummata wajji qabna. Aadaa fi waan keenya immoo hoba qabna. Amantiin adda hiratu hundaatu. Diimaa gurraachaa fi daalachaa fi khabahar gamaa fi gamanaa hunda wajji laa ilaaha illallah. محمد رسول الله مسين لا إله إلا الله تلو تهند دو هم فيت سبوناتي مسين لا إله إلا الله تهند دقاتين دو سبون أماتي أجيب أي قررتي حساسا أمتا نوغا والي نفن مو أمانتي تكاك أمنا أمتا وجدو هدو قوما أفلك كفتني قومتي سن إبامتي ركو خيسن قلنا أمانتي أمتا وجدك أمنا aadaa fi waan tokko tokko kophaa qabaachuu ni dandeenya. San kophaa. Ummata duratti ogaa baanu diin guyyaa diin diin ummata wajji qabna. Agarra waan garaa jiraan. Amma obboleessa maal taata yaa habaa beekaa yaa. Kana ija banadhu naa laali. Keenya rifeensa tokko nama bira haadan tokko. Hinjaani. Lammii waan walitti hasaasattu ni qabdi moo qabdu. Asaasi deemi. Garuu galaame diin ammoo ummata bal'aa Afrikaa fi Aasiyaa fi Awurooppaa fi Ameerikaa hundi wajji qabu. Qul huwallaahu ahad ma biyya abbaa fedhetti. Garuu galaame quraanni biyya abbaa fedhe quraanu. Laa ilaaha illallah biyya abbaa fedhetti laa ilaaha illallah. Akkanatti ummata jabaa amantii Itoophiyaa guutuu hoogganu as jira duuba. Namoo Itoophiyaan tun guutuu seenaa amantii hogga lakkooytu ganda keessan kana lakkooytu. Hin dogoggorinaa namni as jiru hin dogoggorin. Sheekni as jiru hin dogoggorin. Hayyuun as jirus hin dogoggorin. Namni siyaasa illee akka as jirtu hin dogoggorin duuba. Itoophiyaa guutuun islaamaaf jeenyu huqqate abbaan fakkaatu jaalladha. Hin dogoggorinaa warri as jirtan amantii Itoophiyaa isintu hoogganatu. Laaffiftanii uf laaltanii dogoggortanii ummata islaamallee dogoggorsinaatu. Madrasaan tun har'a inshaAllah hoggalaallu ijoollee xixiqqoo ijaan agarra. Namni rabbiin umrii isa kaaye amata 10 fi 20 har'a koollejjii adda addaa ta'e islaama asitti argatu. Waan guddataa deemu waan wal harkaa fuudhaa deeman. Guyyaa wanni reefu Ustaaz Abdurrahmaan haasa'u sun guyyaa dachiin tun horofaa guyyaa dachiin tun xaasaa juutuun namni amantii iddoo boodaa isaa wanni namni jiru kun dhugamu dhara jechuutti yaadu ta'a. Biraa fagaatee as biraa ta'u. Qorqoorroon kolkoleen tun hin jirtu amantii iddoo booda khataminaa siimaa ta'u. Manni kunillee yoo fide diigamee ijaarama. Kana imaamni deemu ijoollee dirgimbilli ciidhaami ta yeroo takka bona ol kaatee ganna dhaamtu ganna ol kaatee bona dhaamtu ramadaana ol kaatee arafaa dhaamtu sanii miti kolkolo'u. Mucaan asirraa bahee amaddi 25 har'aa booda asit deebi'ee isaa doktora isaa albar mana kanattiin qara'ee jee ijoollee asit qaraatu badhaasu sani karoorri dheeraa. Madrasaan islaamaa. Khadir dhawaa jirus tahee kha as jirus tahee namni inni oomishe lakkooyna yoo jenne amma ijoolleen bakka hujitti kabajaa hujitti goote dalagaa bareechite ijoollee tamii yoo jaan allakkaa hin danda'a yoo isin lakkaa'uu baattan malee ijoollee madrasaa tana madrasaa islaamarraa baate. Namoonni tokko tokko abboonni akka waan manni kun barnootatti laafaadha. Manni barnootatti jabaadhaa hagandaa
أكاسي تفكات أبا غري إيمان قلالو جانيدو برسانيس مدرسة سيدك إيه مالك آفي جولي تيجيسي سيد جبيسي بر وفي جباتي مدرسة نافي سيدو أكاس قوليدو وان قبدن جبي فدا وان كيسن جبيسا جولي قبدن أسفيدا هنك نجيرو تار رتها سواد وان مك اخينياتهم فايدان قبدو واتك جولي مارودا انو في وانا كنا ايس فرا تاني سيتو فايدات تقوليتو وان قبنو اسيد دي ابنه وان قبنو اسيد كفالي جولي قبنو اسفنه ركو جير كورا ماري ان جرسن اسكيني بوتا تنس بوتا تنس بوتا تنس بوتا من يكون درغما تي ارغمو قبا جولي قو يا حفلات افان عرباتي في افان انجليش لينجي سنيها سوي تقفا من تبربان ننود جولي عمري تجبدو بربان ندو من يكون يودر قومي من نيم برنوتا مقالا جيرو خانا دورا جولي من خانا بدا سفورو قبضي توكو توكو برسيسا من خانا جيرو وان خانا رو حجتو قبضو جيران نيم اللتو وسنتين فكين يتانيم اللتو اندر كماتا انجيرو زماني ففكي سني نتلين نمجر جرتو جرا اي مسكينة والله اي سجرتن اي سجرتن اما جرتو يونج الاج جرا جرتن اي سجرتن بكا تم جرتن بكا برنوتا جرتن مو بكا هجين جرتن مو بكا هواسما جرتن مو بكا صلاة جرتن مو بكا صلوات جرتن مو بكا هواسما تمو بكا سياسة جرتن مور خطاري بنا خيسة جما خيسة جرا اي سجرا جرتن بكا جرا جرتن نايف بي اے مسکینا والله گویا نمنی افان گوتے تے جیر رجو بکا ایسا فکاتو گویا جراتے بکا ایسا فکاتو دا تاکسی الا تنر را خاصی الا گوبتی بکا ایسا فکاتو گویا جراتے جیر جچو دندادو یوم کان نوما جیر را دا بلے جیر را دا می نوما جیر را فی جیر را جندو گرا گرون با ہنتو جیر دو نوما جیر نمو نوما جا نوما جیر امو جیران بکا سلاح چفتو ہندا یوم اللہ تکو فجر راد مدرسا نما جر را جے تومی تنو تفیرو لگا جلو دگے فدا برسیسان مدرسا اکر یو لر ریفو جتو عبد الرحمن قاطرا اسبولا جر جو لے درگم تو بربان نمالے جو لے جراتے تو مجرا مدرسا جرات چفتو میدو مگالا تن یو درگم بی منا برنوتا جن تو گود امتے جو لے تو کفا باتو بربان نمانا خانا را خونی برسيسو تافي أبوني حركة والقبطة قياساً أرغمو دان دان كميني برسيسا قفت هي كان قبول كميني هاو أبوتي ماتي اتدبلا موقب خهيوتا اتدبلا موقب نمان دامني نمني نوركا نو قد تاجر الحمد لله نموا برسيسو اللين دامني اتفايدتو يو اللا اللي مليد مدرسان كوني يعني يدون قمدادا guyuma magala tana dufurra aran iraga mada yoja nimala jolle titi kontuni dunkin amadi dema boda wan kana yadatun olu jechun kajela yero takka jolle sa walakka da qedin foto khan hambisu fida jolle sanir allah wanin gambadu khanafidu jolle talafin gambadu isini waji guyu wal waqara ol guyu umri isin matoubachi sajira toubachi fida toubachi توبتي سو خيسابانه امسي سو ددمري عمري نو توبتي فد دلغان تين توبتي سو بوكو فتا سلاوني ربي نو راقبو نما اسلامتين امسي سو رسل وان سنون توبتني درمه نمني منافيتون هتاين كان باند ابو جنش اخاخو ابابون تو توبتي شي ادم تولا او توبتي سنون عمري انسان انغلغيس نوتي سيتي دبر خبرو سيتي دبر روجر خني سيغل توبتي سو مكوف ابو ربي سودادا ابو تو ابو امانات كاجن دين بين اذن تو كانو غدي سنيا كانو غدي اما يسين درل ابو تشوف يدون غمدو جولي سني را غمدو اذن عمري ول توبتي سا ولا وما تيمي ربي نو اگر غارو سر ربي نو اگر غارو امين خلافو ان شاء الله غلطوما جزاكم الله خيرا يرو شيخ جمال والقيتا ناهمي والقيين تم بريد دي اكا دنيا رد برتو تي في اسلامات اسنيامي لانو ولينك امنا وانو خم بريدو قبا جدو متو
شيخ مصطفى واني وجهها صوات الشيخ خدير مصطفى شيخ خدير قندي سلاسي بيخاتي تي في اسلاما نانو هراري خنقوتو ونو شيخ خدير تنكندو قنا ديم تاني ارقسان بربادن شيخ خدير برافو لتندو نامسخوني اكا دنيا ردبرو بربادو اما اللي ورا منشدوتا ميكايلي في ابدوش فاني سنيامي انمتدو ريفو هرماغي نجي نما بكغان بيني جرسن جرسن درا ياتني انا لين كوما تشيسنادو انا خيسوماتي انا يامل مدرسه خنتي شيخ جمال نبي رجبا داندو انا دهل كان ساجهن اسدو بي ساجهل كان يامنا شيخ جمال سن خبجات تقوليتي دو خنافو جرخين نبي رغو جرا هنگا إسان السلام عليكم جان هلاتنا يوغا باتنا عن كيسان جردو آنگانا حراري تندبو يو جوري سندرو آبادنا غلطوما إن شاء الله ربي المام خان المام برخا ربي سنها قد هذا في أبوني علمو أسكيساك أبدا علمو تنتا برخا ربي سنها قد علمو دنيا اتحاجم تربي سنها قد ilmo rakobi yetanati furmata ta tu rabbis ni hagur amin shehajin diwa tanakijan rakon dunya sadi nutisadenu khaisajirajan rakon taka tadukubat uno corona harkanu qaba rakon taka tabelat rakon taka talolat biyite nyalolat jira akas jani tu rabbi biye naganu hagur amin amin jetemo lamin jet amin لمن انجيد ويفين سنجيد آمين بي ربي نغانو هاغود آمين همتو ربي نورا هادام آمين فتنان نوتي عمرتي اشوبارو تكا فتنات لا تغرتي مي تاريخ مبا في تي قري وني ايتوبيا فركوتي تاسي دلت سينا قري يو فيت سينا قري جارو مسني انغور ولولا فتنان نتاسي يبدن وطلاتو غيوب كاسي كاد ربي نغانو هاغود امين بلا سن اچومت ربي نورا هادام امين نغيا كتفيدو بي خا ربي حافظ امين نغيا كتفيدو ربي بي خا ربي حافظ امين رحمه خنا بي غرين تنغيني جرا جال نما عجائب سي ربي ولين هاغو جامي امين اسن عجائب امي امو غره كرجو بي يروح دي خن غيني جرا جال ربي ولين هاغو امين همتو رب نورها قب مدرساتنا قدت رب نوها قرسيس توفيق رب نوها خلنو آمين. جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته آمين. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر شيخ أخي شيخ أمين ربي أمري نوها ليرين